ها استاد ڳجهارت اچي ٿي، اهو ڇا آهي؟ اگر جي تو وٽ ناهي ته نڪاح نٿو ٿئي، اگر جي تو وٽ آهي ته وري جنازو نٿو ٿئي. هاڻ پٽ ڀڃ ته خبر پئي. ها اها ڪهڙي اوبڻ ڇا آهي جو اگر جي مون وٽ ناهي ته نڪاح نٿو ٿئي، اگر جي آهي ته جنازو نٿو ٿئي، ائين آ؟ ها ائين آ ائين. مري وئي ڳجهارت، پهرين ڌڪ ۾ ڳجهارت مري وئي، ها. اي نه نه استاد ائين بس ڪنهن مان کلائڻي آهي نه ڳجهارت پهرين ڌڪ ۾ مري وئي گل گل. اڙي بابا اهو اٿئي پئسو، اگر جي مون ڏي پئسو نه آهي ته نڪاح ئي نٿو ٿئي، سڃي ماڻهو کي ڪير پنهنجي مائي ڏيندو، ڪير پنهنجي نياڻي ڏيندو، ها سڃو ماڻهو سڃو ماڻهو آهي بابا، سڃي ماڻهو جو نڪاح ئي ڪونه ٿا ماڻهو ڏين، ڏين ئي ڪونه ٿا مائي آهي. نه نه استاد سڃو ماڻهو به ڪونه اٿئي اڃا بچي. ها اڃا بچي، پوء وري اهو ڇا آهي، اگر جي مون وٽ ناهي ته من نڪاح نٿو ٿئي، اگر جي مون وٽ آهي ته من جنازو نٿو ٿئي، اگر جي مون وٽ آهي ته وري من جنازو نٿو ٿئي، اگر مون وٽ ناهي ته وري نڪاح نٿو ٿئي، مون وٽ ڇا ناهي، مون وٽ ته سڀ ڪجهه آهي، ڇا ناهي. اڙي بابا متان اها مڙسي ته ڪونهي، متان مڙسي، اڳڙين همراهه ۾ مڙسي ئي ڪونهي، هه ته پوء ان جو نڪاح ڪيئن ٿيندو، هه کدڙي ماڻهو جو نڪاح ٿيندو ئي ڪونهي، کدڙو کدڙو ماڻهو ها. اي نه نه استاد کدڙو ماڻهو به ڪونهي، اڃا بچي کدڙو ماڻهو. هه کدڙو به ناهي، پوء وري اهو ڇا آهي يار، اگر جي آهي معنيٰ ناهي ته ناهي ائين آ؟ ها ها اگر جي تو وٽ ناهي. ناهي ته معنيٰ نڪاح نٿو ٿئي. اگر جي آهي ته معنيٰ جنازو نٿو ٿئي، جنازو نٿو ٿئي معنيٰ اگر جي ناهي ته معنيٰ ناهي مون وٽ ناهي مون وٽ ناهي ڇا ناهي يار مون وٽ اڙي متان ائين آ جو مون ڏي زمين ناهي ها جا منهنجو گهر ناهي ها جا منهنجو ڇا آهي نالو. اڙي بابا اها عمر مثال آئون ننڍڙو آهيان 15 سالن جو آهيان ها 16 سالن جو اڃا ڪونه آهيان معنيٰ اڃا شادي شده جهڙو ڪونه آهيان ها ننڍڙي عمر واري جو نڪاح ڪيئن ٿيندو ها عمر اٿئي اها عمر عمر آ منهنجي خيال ۾ ائين آ. اي نه نه استاد عمر به ڪونه اٿئي اڃا بچي عمر. ها عمر به ناهي پوء اهو ڇا آهي يار وڏي ڳالهه ٻڌائي ڇڏيئي ٻيو وڏي ڳجهارت ڏکي ڏني اٿئي سائين واقعي ڏکي ڏني اٿئي اگر جي مون وٽ معنيٰ ناهي ته جنازو نٿو ٿئي اگر جي آهي ته من وري نڪاح وڏي ڳالهه ٻڌائي ڇڏي ايمان سان مون ڏي بابا اهو مثال هڪڙو ڦٽ ڦٽي موٽر سائيڪل نه آهي گهمڻ ڦرڻ لاء ڪا شيء ئي ڪونهي ائين آهي متان موٽر سائيڪل جي نالي ته ڪونه پيو چوين تون. نه نه استاد موٽر سائيڪل به نه آهي اڃا بچي موٽر سائيڪل. ها اڃا بچي بس يار هاڻ ڳجهار ته ڀڃي ڏي خبر پئي آهي ڇا آهي آهي نه آهي ڇا آهي اهو ڀڃي ڏي. ٺيڪ آهي نه مڙس ۽ ڀلو ڳجهار ته ڀڃيندو ڄئين او ڀيڻا ڄٽ اهو اٿئي روح روح. اڙي ها يار واقعي واقعي اگر جي معنيٰ منهنجو روح مون وٽ ناهي ته منهنجي شادي ڪيئن ٿيندي ساهه معنيٰ ماڻهو مري ٿو وڃي معنيٰ مئل ماڻهو ميت آهي اها ميت ٿي وئي ائين سمجهه ها اها ڳالهه آئون ڪرڻ وارو هوس پر منهنجي مٿان اهي به نه هجي.